ساغلیغیندا منی یاد ائت، اخوی، من اؤلندن سونرا جیرما یخوی. ساغلیغیمدا منی دیندیر دیلینن، گلمه ترحیمیمه تاج گولونن. ساغلیغیمدا الیوی چک باشیما، یاخما بورنون جیلیغین باش داشیما. تا وارام، اوزمه الیمدن الیوی، نه قرا گئی، نه اوزات سققلیوی. قوی یانیم من سنه، سن ده منه یان، سن منه جان دئ، دئییم من سنه جان. ساللاما قبریمه شالوار باغووو، دایاما بؤیرومه داشاغووو. دیلیم اولسایدی، پوزاردیم تاغووو، الیم اولسایدی، کسردیم آغووو. ساغلیغیمدا قولووو بوینوما سال، گاهی-گاهی بو سینان گؤیلومو آل. هئچ گلیب قبریمه یاد ائتمه منی، باشیما چالما غلط فاتحه‌نی. قالاما شمع ایله تونقال گؤتومه، اؤلموشم، یاخمامیشام بال گؤتومه. کاش گورکان قویا قبریمده دلیک، من ایله دفن اولا بیر جانلی چلیک. او آداملار کی گلیر فاتحه‌یه، ساغلیغیمدا منه چیخمازدی یئیه، اوزادایدیم کفن آلتدان چلیگی، زور وئره‌یدیم، گنه‌له‌یدی دلیگی. بابا، ساغلیقدا منیم گول یوزومه، مشتری اول سؤزومه هم اؤزومه. منی تشویق ائله، خلعتلر ائله، گؤیلومو شاد ائله، دعوتلر ائله. نه یالاندان چپی قهقهه‌لر ایلن، مرسی، احسن، یاشا، به‌به‌لر ایلن. ائل گرک قیمت اشعاری بیله، نییه ایراندا گرک شاعر اؤله؟ صنعت شعری چکیبلر فسادا، دوشدو بازار فصاحت کسادا. بیر غزل کی گلیر عشق ایله باشا، کیم آلیر بیر غزلی بیر لواشا؟ سعدی، حافظ، بابا طاهر، خیام، سحرین ائتدی ناهار، ناهارسیز آخشام. کیمدی اینینده گئیمه‌دی اینینه قیمتلی قبا، سالمادی چیینینه بیر تازه عبا؟ شهریارین آدی دیللرده گزیر، تازا حیدر بابا اللرده گزیر. بیر کیچیک ائوده گونون وئردی باشا، قالدی بیر مانقالی، بیر حققا ماشا. ای خدا، وئر بیزه بیر عقل شعور، شاعری ائیله‌مه‌یک زنده به گور.